زينا وصاي اب ريبابليك دبوب السودان زتلعل ግጭት ፖለቲካዊ ፍታሕን ምንዳይ ኣብ መንጎ ልኡኻት መንግስትን ደገፍቲ ምክትል ፕሬዝዳንት ተሃገር ነበር ሪያክ መሻርን ዝኾኑ ዕጡቃት ተቃውምትን ኣብ ከተማ አዲስ አበባ ቀጥታዊ ዘተ ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን ፕሬዝዳንት ሪፓብሊክ ሱዳን ዑመር አልበሽር በቲ ኩነታት አመልኪቱ ምስ መዘንኡ ፕሬዝዳንት ሳልቫኪር ሚያርዲት ክዘራረብ ብሽዱሽተ ጥሪ ከተማ ጁባ ኣትዮም ፕሬዝዳንት አልበሽር ሎሚ አማሲዩ ምስ ፕሬዝዳንት ሳልቫኪር ከም ዝተራኸበ ዝገለጸ አፈኛ መንግስቲ ሱዳን ምስ መራሒ ናይቶም ተቃዋምቲ ክራኸቡን መደብ ከም ዘሎ ረዲዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ መንጎ ልኡኻት መንግስትን ተቃዋምትን ኣብ ከተማ አዲስ አበባ ኣብ ዝካየድ ዘሎ ቀጥታዊ ዘተ ልኡኻት ናይቶም ተቃዋምቲ ንምልቃቕ بمنجستي أب تحت قيدي زآتو بوليتيكينياتات بزملكت زغيتهم يحطو خمزلو مع كنا زينا قاليحن أبدو السودان كاب 15 تحساس كل تشعن 10 سنوات حيزو بزقت زلزلو قطتاو قجت عدقاو قجت قريتا بوحدو هيوت لا حدا شي حسابات كهلق نكلو استاد كل تميت شح نبرت خبابي كاب بيت نبرتهم تمزابيلهم كم زلو كاب جاتهم دماتهم 7 شح اب كبابي كتما بور اب زركب معسكر ودو حبرات هاجرات تعقيبهم مهلاهم زملكتو تصبصبات تمزابلتي بحترة مسيرة وطلبات هيوتي ساقيو مهلاومن خصوص رديت كم زد اليوم حبيرهم